السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ دوستو، اڄ اساں ہیں وقت انٹرچینج محمد پور موجود ہیسے۔ اڄ ماشاءاللہ ساݙے آزادی دا ݙیہاڑا ہے تے پوری قوم کوں آزادی مبارک، کیونکہ اڄ جشن آزادی دا ݙیہاڑا ہے۔ 14 اگست 1947 کوں پاکستان آزاد تھیا ہا۔ سب پورے پاکستان کوں آزادی مبارک۔ تاں دوستو، اڄ میݙے کٹھے ساݙا پیارا چاچا سردار شریف خان قریشی صاحب، کہیں تعارف دے محتاج کائنی، او اڄ ساݙے نال ہن۔ اتھاں 14 اگست مناوݨ آئے سے، انٹرچینج محمد پور کھڑے سے، تے نال ساݙا سوہݨا بھرا جلیل احمد صاحب، او وی اڄ ساݙے کٹھے ہن۔ تے اے ݙیکھو مناظر سر، 14 اگست انٹرچینج محمد پور کھڑے سے، کیونکہ اڄ آزادی دا ݙیہاڑا ہے۔ 1947 کوں 14 اگست کوں آپاں آزاد تھئے ہاسے۔ اے ساݙا پیارا بھرا جلیل احمد۔ تے دوستو، پوری قوم کوں جشن آزادی مبارک، ڈھڳ ڈھڳ مبارک۔ پاک فوج کوں سلام کریندے سے تے پاک فوج کوں اساں مبارکباد وی ݙیندے سے اڄ 14 اگست دی۔ تے اللہ ساݙی فوج ہمیشہ، ہمیشہ، ہمیشہ سلامت رہے۔ تے دوستو، اے ݙیکھو انٹرچینج محمد پور تے موجود ہیسے، اے ݙیکھ سڳدو۔ دوستو، اڄ اساں تقریباً ہیں ٹائم 6:30 the time ہے تے اساں پُنے سے، بڑا رش ہے، رونق میلہ ہے۔ اے ݙیکھ سڳدو، دنیا خوش ہے، اپݨی آزادی منیندی ودی، آزادی دیاں خوشیاں ہن۔ اللہ کرے ایویں خوشیاں ہستیاں تے وستیاں رہن، ہر دوست خوش ہووے۔ اے ݙیکھ سڳدو ناظرین، ساݙے کٹھے ساݙا سردار چاچا شریف خان قریشی تے ساݙا پیارا بھرا جلیل احمد صاحب ساݙے کٹھے ہن۔ اے ݙیکھ سڳدو ناظرین۔ عبدالستار صاحب، اے وی اتھاں موجود ہن۔ عبدالستار صاحب انٹرچینج محمد پور دے پیاری شخصیت دے مالک ہن۔ اے دوستو ݙیکھو، کھݙوݨے بندہ رکھی کھڑے، سارے الیکٹرک کھݙوݨے ہن، زبردست تے پیارے کھݙوݨے ہن۔ ݙیکھ سڳدو، دنیا کے گھندی پئی ہے، بچے خوش تھئے کھڑے ہن، کیونکہ سب شے 14 اگست والی ہے، تو انہیں کوں ٻہوں پیاری وی لڳدی پئی ہے۔ آزادی دے ایہے رنگ ہن، آزادی دے سنگ ہن۔ تاں ماشاءاللہ اڄ ساݙی 14 اگست دا ݙیہاڑا ہے، ساݙی آزادی دا ݙیہاڑا ہے، تاں ہر بندہ خوش ہے، بچے، وݙے، چھوٹے سب خوش ہن۔ اے ݙیکھو ناظرین، زبردست کھلونے ہن، پیارے پیارے کھلونے ہن، سب کھلونے الیکٹرک ہن۔ اے تلواراں ہن، تاں اے وی الیکٹرک تلواراں ہن۔ اے ݙیکھ سڳدو ناظرین، سب الیکٹرک چیزاں ہن۔ تاں بہرحال دوستو، اڄ دی ویڈیو تہاکوں کیویں لڳدی ہے، اے ساکوں کمنٹ سے ضرور ݙسیا کرو یار۔ اساں محنت کریندے سے تساں دوستیں واسطے، تے تہاکوں ہی پسند نہ آوے تاں ولا تاں مزہ نہ آسی نا۔ ساکوں کمنٹ سے ݙسیا ضرور کرو کہ ڄام صاحب اے ویڈیو کیویں بݨاوݨی ہے یا ہیں طریقے دی بݨاؤ، اساں تہاݙے نال اساں اونویں ہی ویڈیو بݨیسوں، کیونکہ اساں تہاݙے نال سوہݨے سے۔ تاں ناظرین، تساں مہربانی کیتی کرو۔ تے جیڑھے میݙے نویں نویں آوݨ والے بھرا ہو نا، ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کر گھنسو، گھنٹی دا بٹن آل تے گھن ویسو، کیونکہ جیڑھی میں ویڈیو بݨاواں تاں انشاءاللہ سب توں پہلے تساں نے پڄے۔ تاں اے ہݨ ݙیکھ سڳدو کہ اساں واپس ہوٹل تے ویندے پیوں، اتھاں گاݙی اتھاں ہی کھڑی کیتی ہاسے اساں۔ تاں اے ݙیکھو باجے چئی ودن، بچے خوش ہن، خوشیاں منیندے ودن، کیونکہ آزادی دا ݙیہاڑا ہے۔ اے تاں پکی ڳالھ ہے، آزادی دا ݙیہاڑا ہے۔ پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد، پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد۔